санъати мусиқиро шудан аллакай дар эҳсоси тамошобинони мо аллакай эҳсос мешавад ки ин барнома махсусан барномаи зинда навохтан ва зинда сародани санъати мусиқии муосири тоҷик аст. Тамошобинони азиз, шумо тамошо доред телевизиони Азия, YouTube канали Дилноза Каримова. ин барнома аст ки вобастагӣ дорад бо мусиқии зинда ва мо кӯшиш мекунем ки бояд санъати мо боз ҳам рушд ёбад. Дӯстони азиз, дорогие друзья, ladies and gentlemen, дӯстон, мо ҳузур дорем дар театри мазҳака ва мусиқии ба номи Камоли Хуҷандӣ ки воқеъ дар шаҳри Хуҷанд аст, ҷумҳурии Тоҷикистон. имрӯзна меҳмони барномаи мо ҳофизони театри мазҳака ва мусиқии Камоли Хуҷандӣ ҳастанд. даъват мекунем Элдорбек Файзиев. марамад. меҳмони дуюми мо Ҳалимҷон Салимӣ. ва як нафари дигар охиро меҳмони мо Умарҷон Қобилов. марамад. ва ҳамин мусиқии зинда буд ки шумо аллакай эҳсос кардед ки ин барномаи розисоз аст ки вобастагӣ дорад бо мусиқии зинда. хуб, тамошобинони азиз, шумо тамошо доред телевизиони Азия. ин аст барномаи розисоз ва метавонед боз ҳам аз расонаҳои иҷтимоӣ, аз YouTube канали Дилноза Каримова ин барномаро махсусан тамошо кунед. умуман чӣ гуна эҳсос аст вақте ки мусиқӣ зинда мешавад, вақте ки оҳанги зинда мешавад дар ҳар яки шумоён? марамад, фикри худро баён карда метавонед? аввал ассалому алайкум. барои ташриф ташаккури зиёд мегӯем. саломат бошед. вақте ки ҳамин мусиқӣ зинда мебаравад, одам як худаша дигар хис мекунад, як зинда де. хуб, ман шумо метавонед агар душворӣ кашед метавонед бо забони ӯзбекӣ гап занед. имконият аст барои шумо, чун барномаи мо умуман вобастагӣ надорад ки дар ин барнома ҳама ҷиддӣ бояд нишинад, чун аллакай маълум аст ки шумо камтар ҷиддӣ нишинад. озод аст барномаи мусиқавии зинда. умуман дар шумо чӣ эҳсос аст, Умарҷон? خیلی که اکم فرمودن موسیقی زنده است. وقتی که موسیقی زنده میرد هنرمند در نزد تماشابینا سخن میکند با یک هیجان میفراد. مقصد چی؟ مقصد اینه که به همون کار خودش فقط آماده داشته میستد که با نگاه خطاگی نشود، توجه فقط به همون کار. خب حلیمجان سلیمی چی میگن با این سوال؟ رحمت به تماشابینان عزیز سلام و درود میگویم. برای تکلیفتان خیلی رحمت. موسیقی زنده یعنی که وقتی که خواه سراینده خواه نوازنده وقتی که زنده می نوازد و زنده می سراید. خیلی که من دوستی عزیزم عمرجان گفتن هوش و خیالی همون سراینده به همون سرود می شود، یعنی که از دل می براید، آن چیزی که از دل می براید به دل شنونده رفته می رسد. اومد چه در دست شما انگشت؟ در دستی من ناخونک. اون برای چی است؟ برای نوازش تنبور. برای اسباب موسیقی. بله. سلامت باشید. خب این برنامه ما وابستگی دارد با موسیقی، با صنعتی موسیقی تاجیک. ما سالها مربوط دارد با صنعت، تنها صنعت است و این برنامه آزاد است. بازم شما میتونید با هر سوالی که پیشنهاد میکنید پاسخ دهید، ترانه خوانید. خب اگر آماده باشید الدوربک، اولین سوال دارم. چند آهنگ دارید؟ تا امروز چند آهنگ ایجاد کردید؟ 15 تا 16 تا آهنگ دارم، یعنی خودم. خب آهنگ خودم دارم. های کوشش کردم من. باز هم زیادتر. چند سال فعالیت میکنید؟ 10 سال. 10 سال میشه که فعالیت میکنید. همگی 15 میگه 16 ترانه دارید. از بین ترانه‌ای که مثلا پیشنهاد کردید با مخلصان خود کدامش برای شما بسیارتر پسند است؟ برای من همین سرودی یارکی من گفتگی سرودم های همین. خب دم ناز میگم. یارکی من مرامت ترانه یارکی من 4 مصرع مرامت. تو خود گلی باغی من هم نوری چراغی من عطری خوشت دایما
باغی من یارکی من یگانه من توی گوهرو دردانه من. سلامت باشید. خوب نکن حلیم جان، شما چی میگید؟ چند آهنگ دارید تو امروز؟ چند سال باز فعالیت میکنید در راهی صنعت؟ تشکر زیاد. طول 7 سال است که در جاده صنعت کار و فعالیت دارم. در طول 7 سال یعنی که 4 آلبوم خود را به مخلصان پیشنهاد نمودم. در 7 سال 4 آلبوم. بله. خیلی هم بخونم خوب است. خوب. چند آهنگ است؟ آهنگ‌ها خیلی زیاد است، لیکن آهنگ‌های ایجاد کرده خودم نه اونقدر خیلی زیاد هستند. عموما از بین آهنگاتون کدام از آهنگ‌ها برای شما بسیارتر پسند است؟ شما را بسیارتر مشهور کرد با تماشابینان؟ اکنون اینو رو البته مخلصان بها میدن، لیکن آن چیزی که من میخوانم، آن چیزی که برای مخلصان پیشنهاد میکنم، این همش درد دل من است. همش رو خیلی و خیلی دوست میدارم. هست یک آهنگی که بسیارتر مثلا میشود که یکی از آهنگ‌ها زیادتر شما معقول پسند است؟ بله، خیلی آهنگ‌ها هست. بله البته. بعد یک آهنگ شما رو میتونیم که این لحظه برای مخلصان که احساس کنن که در حقیقت این برنامه به فونوگرام است، موسیقی زنده است. معلش. خوب مرحمت. ای مهربانم آرام جانم گنجی روانم ای مادری من. ای مهربانم آرام جانم گنجی روانم ای مادری من. سلامت باشید. من چه خصوصیت دارد وقتی که شما تا رو میذارید چشم رو پوشیده؟ این من یکون فیشکه است چی هستیم؟ وقتی که آدم سرود رو یعنی که با درد میخواند، خیلی که در سری برنامه تاکید کردم، از دل میسراید، به دل شنونده رفته میرسد. وقتی که آدم به احساسات یعنی که به همون سرود رو یعنی که با درد میسراید، باید چشمش رو پوشد. بله. سلامت باشید. خوب نکن بلنگا رو با عمر جان میتید. عمر جان شما چند آهنگ دارید؟ چند سال فعالیت میکنید در جاده صنعت؟ اگر در جاده صنعت گویی دیگر از سال 2006 ما آموختن سر کرده باشیم، در تئاتر کمال خوجندی طول 6 سال باز فعالیت میبریم. در طول 6 سال 4 آلبوم خود را بهر مخلصان پیشنهاد کردیم. 4 آلبوم. چند آهنگ عموما هر یک آلبوم تعداد آهنگ شما چند است؟ هر یک کنسرت هایی که هر یک آلبوم هایی که ما بهر مخلصان پیشنهاد می نماییم عبارت از 18-20 سرود عبارت است. 18-20 تقریبا 80-90 است اگر خطور کنم آهنگ شما. اگر از درونی ما بین این سرود ها کنسرت ها و از استادهای هم سرود می سراییم دیگه 70-80 نیکویه به فکرم 50-60 هست. 50-60 خیلی هم خوب. از بین آهنگاتون کدامش برای شما بسیارتر پسند است که بسیارتر شما رو با تماشابین پیشنهاد کرد، شهرت یار کردند؟ خیلی که حلیم جان سلیمی گفتند برای هنرمند تمام سرودهایش پسند است برای خودش، لیکن قبولی مخلصان به ما می نگریم. مخلصان کدامش رو زیادتر خیلی خوب قبول کردند؟ اومد به فکرم سرودی مادر. به سرودی مادر میشود این لحظه 4 مصرع. هرگه گیرد خماری مادرم خواهرم بر خانه ای تو میروم. هرگه گیرد خماری مادرم خواهرم بر خانه ای تو میروم. بوی مادر میکنی ای جانی من تشنه ای افسانه ای تو میروم. تشنه ای افسانه ای تو میروم. بوی مادر میکنی ای جانی من تشنه ای افسانه ای تو میروم. تشنه ای افسانه ای تو میروم. سلامت
саломат бошед. Ташаккур зиёд мегӯям ба ҳар як маълумоте ки пешниҳод кардед баҳри мухлисон ва ташаккур мегӯям ба тамошобинон. ин аст барномаи рози соз ва пас аз чанд дақиқа мо бозам бармегардем. якчанд дақиқа шумо тамошо мекунед, бозам мусиқиҳои зиндаро аз сарояндагон Умарҷон Қобилов, Ҳалимҷон Салимӣ ва Элдорбек Файзиев ки барои шумоён махсусан мусиқии зинда бо навозишҳои зиндаро пешниҳод мекунанд. Марҳамат, тамошо кунед. عجب نامردها دارد زمانه به سرتاخی به دل فعلی زنانه به پیشت گپ زنن چون شاعرانه آه خبر را میبرن خانه به خانه خبر را میبرن خانه به خانه ای التجا دارم خدایا راهی ما پر نور کن بهر ما شادی و عیشی زندگی منظور کن راهی ما پیوند کن با راهی مردانی اصیل شیوهی ما را به مثل شیوهی منصور کن راهی ما پیوند کن با راهی مردانی اصیل شیوهی ما را به مثل شیوهی منصور کن بین مردم میر پیما هم صداقت هم وفا کینه و بلخ و عداوت رازی دلها دور کن در محبت مستقیم بین ما خداوندی کریم این دلی شوریده ای ما را خدا پرزور کن در محبت مستقیم بین ما خداوندی کریم این دلی شوریده ای ما را خدا پرزور کن خاطری آزرده ای هر بنده را مسرور کن عاشقانه که وصال یاری خود نادیدن در بهشتی جاویدانی هم نشینی اور کن خواهش دارم نما رحم به ابراهیم زار قلبی پرسوزی و را یا رب مکانی نور کن خواهش دارم نما رحمی به ابراهیم زار قلبی پرسوزی و را یا رب مکانی نور کن قلبی پرسوزی و را یا رب مکانی نور کن
دنیا آنقدر ندارد که برو رشک برم یا وجودی عدمش را غمی بیهوده خورن عارفان هرچی ثباتی و بقایی نکنن گر همه ملک جهان است به هیچش نخرن گر همه ملک جهان است به هیچش نخرن دوستی با که شنیدی که بسر برد جهان حق عیان است ولی طایفه بی بسرند آن که پای از سری نخوت ننهادی بری خواب عاقبت خاک شد و خلق بدو می نگرند عاقبت خاک شد و خلق بدو می نگرند چند کی مانده است غنیمت شمرن گلی بخار میسر نشود در بستان گلی بخار جهان سعدیا مردی نکنام نمیرد هرگیز مرده آن است که نامش به نکویی نبرند سعدیا مردی نکنام نمیرد هرگیز مرده آن است که نامش به نکویی نبرند مرده آن است که نامش به نکویی نبرند توی نوری دو چشمانم پدر جان عزیز و بهتر از جانم پدر جان
توی نوری دو چشمانم پدر جان عزیز و بهتر از جانم پدر جان درختی عمری من بنیاد کردی کلیدی بختی خندانم پدر جان درختی عمری من بنیاد کردی کلیدی بختی خندانم پدر جان شما در رنج بسیاری کشیدی همه آن مهنتت دانم پدر جان اگر پیش آیدم شبهای ظلمت توی خورشید تابانم پدر جان توی خورشید تابانم پدر جان توی نوری دو چشمانم پدر جانم عزیز و بهتر از جانم پدر جانم توی نوری دو چشمانم پدر جانم عزیز و بهتر از جانم پدر جانم نمایم خدمتی خلق و وطن را همیشه من ز وجدانم پدر جان غزل‌هایی برایت یادگاری سرایم از دل و جانم پدر جان سرایم از دل و جانم پدر جان توی نوری دو چشمانم پدر جانم عزیز و بهتر از جانم پدر جانم توی نوری دو چشمانم پدر جانم عزیز و بهتر از جانم پدر جانم کلیدی بختی خندانم پدر جانم توی خورشید تابانم پدر جانم عمر جان عموما گفته میتونه که کدام اسباب موسیقی را شما نواخته میتونید یا اینکه فقط تنها سرایندگی است اختصاص شما کسب شما؟ نه باید هنرمند حافظ نکم از 3-4 اسباب موسیقی نوازد خودش برای خودش تنبور تار رباب دایره کم کم فرد پیانو اینوازیم عموما حاضر پیشنهاد کرده میتونید که کدام اسباب موسیقی را شما نواخته میتونید؟ از بس که خودم اسباب موسیقی نوادم از دوستم حلیم جان سلیمی اسباب در خانه باید اسباب گران گشتن کنم وقت این آهنگ چی است؟ این میرسد فوران به گوشم الله های مادر همون؟ نه نه این سرودی استاد صنعت
شادروان استاد بای محمد نیازوف برلبی دریا بیا. برلبی دریا. خیلی عالی. سلامت باشید. انا کمک زنم با علیم جان سلیمی نوبت با شما. من شما هم تنبور منوزه بفکرم. خیلی. بله تنبور تار رباب. یا اینکه شما سه نفر مسئولیت کردن که باید ما در این برنامه فقط تنبور نوازیم تمام. نه مصلحت نه. دو تار دایره. برای چی نیست دو تار دایره؟ نه دایره هست ولی. دایره هست بله. بعد سنتی علیم جان سلیمی رو هنگامی دایره نوازی میبینیم. مرحمت دایره نواز علیم جان سلیمی. سلامت باشید. انا کن بیاد تنبور رو میبینیم که تا چه اندازه صنعت تنبور نوازی علیم جان سلیمی چقدر است. تماشاگران باو میدن به این. البته بعضی تماشاگران گفته شدن که باید علیم جان سلیمی دیگر دایره رو به دستش نگیرد. ما یک نوازش می نوازم. خوب. نصر سیگا. این تنها مشکلات است، فقط نوازش است. یعنی که بی سرود. بی سرود. بله. مرحمت. سلامت باشید. خیلی هم خوب بود نوازشی در قدم. معلوم است که شما بسیار مشق میکنید با تنبور. سلامت باشید. خوب الدور بک شما چی؟ رباب می نوازیم، تار می نوازم. اسنانه منی تنبور می نوازم. تنبور می نوازم من. مرحمت. ناخونه ماند ناخونه. سلامت باشید. من تا نواخته شدن شما ترسیدم که بازم با تنبور نزدم یک تا با این سوال معقول نگفته. سلامت باشید. تشکر میگم با نوازش های شما. اومد یک سوال مبرم است بین موسیقیچیان هم است بین سرایندگان هم است که چرا سرایندگان مبلغ رو نسبتا با موسیقیچیانی که در نزد ما هستند زیادتر میگیرند؟ من به این سوال باید ما پاسخ گیریم. برای اینکه حافظا کلیپ تیار میکنند، سرود تیار میکنند. مثلا من پیش مورم بهار لیجام هم کلیپی من نگیرید، هم افریتوم نمایش دید، یک ماه بی پول خدمت میکنید. من بگم میگم شما میگید که اکو رزمو جمع کنم پول متید. اکو اینها نمیرن که بهار لیمنی نوازش من نگیرید مونید یا میرم. اگه حسابم که زیادتر سرانده مصرف میکنه برای من است. البته خیلی چی کلام میکنند هنرمندا در حقیقت. یک سرود به تو در توی چی ما توی رو اگر با نوبت گیریم مثلا در توی شما ترانه میسر ترانه توی انگی رو شما
با تلویزیون و رادیو به فکرم پیشنهاد نمیکنید؟ نه برای آن ما پیشنهاد میکنیم که سرودای خودمون ما طلب کنن برای معرکه هاشون گفته خیلی کن دیگرش خودتون میفهمید دیگه تام ده فهمو دیگرش معلوم است مرحبا حلیم جان شما چی میگید درست یک حافظ برای یک سروده برای مردم پیشنهاد کرده در دل مردم جای شدنش بسیار زحمت میکشد یعنی که بسیار مبلغ صرف میکند و ای را اول ارانجировка میگوییم یعنی که MP3 بعد از MP3 اون رو کلیپ بعد از کلیپ برای تلویزیون برای مردم از شبکه‌های تلویزیونی پیشنهاد میکند همین البته بی مبلغ نمیشد همین این رو مبلغ طلب میکند همین این کوشش ها برای آنکه در دل مردم جای شد مردم یعنی که به معرکهشون دعوت کند و به معرکه های مردم رفته خدمت کنیم گفته از همین سبب یعنی که حافظ مبلغی صرف میکند از همه معرکه ها یعنی که خیلی که روز ها میگن یعنی که رسخادی خوده از همه معرکه ها برآورده میگیرن با موسیقی چون کمتر مبلغ میده شما امروز تلفن نوازنده ملگیفت هستید من نمیدونم این سوال با موسیقی چون هم میشد موسیقی چون راضی هستم و این چیزی نه میکروفون را نمیتونید درست کنید با سرداری گروهی که در مهمونی ما هستن خب من شما راضی هستید که مثلا موسیقی چون برای شما مبلغ نسبتا با خودشون کمتر میدن بله تشکر چون که حلیم جان گفتن همین نسبتی نوازندگان و مطربان حافظا 40 روز ها میگویم بسیارتر از خود میکنن برای ما خیلی هم بسیارتر میگیستگیانده شما راضی هستید به این؟ خیلی راضی ما چون که خرج زیاد میکنن یا از در پشت شما دایره چی شده که علیه خم کرد که من هیچگاه راضی نمیشد به این چیز نه البته همه به راضیگی خود میرود سلامت باشید خب الداربک شما چی میگید به این سوال من چخیلی که عمر جان حلیم جان گفتن که همین فکر رو به خوش میشم منم همین یک سروده تیار کردن یک خودش نمیشد حاضر زمانه یک مبلغی بسیار صرف میشد کمش که همین $1000 میبرود یک سرود کنید یک سرودی نقص کنید اگر تا اینا تا تماشابین برسانید این خودش بیوای نمیشد برای همین من فکری اما یا خیلی چون اینجا اگه موسیقی درباره اینو میشنن حتما من فکر نه فکر شما خطا است خیلی جیب نه سلامت باشید او با نکنه سوالی که پیشنهاد میشه برای شمایان وابستگی دارد با باسم با آهنگ‌های زنده موسیقی زنده اینجا ما پیشنهاد میکنیم یک جان آهنگ رو اینجا آهنگ ازبکی است شوق سمرقند و آهنگ خلقی شما میتونید هر یک نفر ژانر خود رو انتخاب کنید از این مرحمت از کی آغاز کنیم بکو الداربک من نباشد یک تا سرودی ازبکی خونده میتیم مرحمت 4 مصرع خونده میتیم مرحمت زبون حالیم ای دلبر تماشا قل ایت وصلین گزار و زار تماشا قل زبون حالیم ای دلبر تماشا قل ایت وصلین گزار و زار تماشا قل سلامت باشید الان باسم اینجا آهنگ ازبکی علاقه به انجام رسید شوق سمرقند و آهنگ خلقی حالا اینجا شما چی رو انتخاب میکنید شوق سمرقند خیلی هم خوب شوق سمرقند در اجرای حلیم جان سلیمی بیا کی زلفی کجور چشمی سرمسا اینجاست نگاهی گرم و اداوی دل روا اینجاست تشکر مرحمت نکن تنها آهنگ خلقیمون که باسم با عمر جان خوب بلوفین مرحمت نواردی
بی تو تنهایی کشیدم دردی من بالا گیری بی تو تنهایی کشیدم دردی من بالا گیری ای دوست یارم دل رنگی من تپید و در بری من جا گیری ای دوست یارم دل رنگی من تپید و در بری من جا گیری ای دوست یارم تشکر. خیلی هم سرودن‌های شما خیلی هم هر کس با اسلوب خاص خودش بود. تشکر میگم. عمر جان، مرام شما گفتم میتونید که پیروی صنعتی مکتبی کدام استادان صنعت هستید شما امروز؟ استاد بایومند نیازوف، استاد جریبک مرادوف، استاد عزیزم عبدالشور شادیوف، به تمام اون هنرمندایی که از من سین سالشون کلان است یا خرد است و سرودهای دلچسب بهر مخلصان ایجاد میکنن، من پیروی میکنم. برای اونی که از هر یکی اونما یک شاخه یگان نولمی یگان چون گفته یک چیز سازم. سلامت باشید. خوب حلیم جان سلیمی چی میگن؟ پیروی کدام از اینها هستن؟ تشکر زیاد. مکتب ها و استادان خیلی بسیار هستند. به مانندی از مکتبی یعنی که خوجند سر کنیم بابای صادرخان حافظ، استاد بایومند نیازوف، جریبک مرادوف، جریبک نبیف، برنای اسحاق و یعنی که از همین مکتب ها تا حال درس آموخته ایستادم، به همین مکتب ها یعنی که پیروی میکنم. از حافظان استراده باشه به استاد دلیر نظر و کرامت الله قربان سروداشون بسیارتر گوش میکنم و به همین استادا پیروی میکنم. سلام باشید. الان میگونه سوال با الدوربک فیضیف، شما چی میگید؟ منم همین استادان بزرگ گوش میکنم تا حاضر زمان. جریبک نبیف، جریبک مرادوف، عبدالمولان دادابایف، از جمهوری ازبکستان استاد عزیز ما آزادبک نظربیکوف، شیرعلی جورایف، بسیار همینایی که گوش کرده سرود ایجاد میکنم. سرود ایجاد میکنم. سلام باشید. خوب اکنون تماشاگران عزیز ارجمند، ما برنامه را باز هم ادامه دهیم. شما تماشاگر تلویزیون آسیا و یوتیوب کانال دلناز کریمووا. اکنون فرصتی اون رسید است که شما باید تماشا کنید موسیقی زنده با ترانه‌های زنده را از سرایندگان عمر جان قبیلوف، حلیم جان سلیمی و الدوربک فیضیف. بعد از ترانه شما از نزد اکران ها باید دور نگردید. ما برمیگردیم باز هم کمتر دیگه باز هم صحبت میکنیم با حافظان. مرحبا تماشا کنید. تماشا بینید. دل زی من رفتی کجا رفتی کجا رفتی مگر ای بی وفایی من به کامی ناخدا رفتی عزیزی دل زی من رفتی کجا رفتی کجا رفتی مگر بی وفایی من به کامی ناخدا رفتی مگر بی وفایی من به کامی ناخدا رفتی
شیدای گفتارت شب و روزان طلبگارت به جان و دل خریدارت چرا ناسزا رفتی شب و روزان طلبگارت به جان و دل خریدارت چرا ناسزا رفتی به جان و دل خریدارت چرا ناسزا رفتی هوس‌های مرا کشتی مرا با صد جفا کشتی به تیغ مدعا کشتی تو بی پروا کجا رفتی هوس‌های مرا کشتی مرا با صد جفا کشتی به تیغ پروا کجا رفتی دلی من غرقه خون شد سریشکم مثل جیهون شد زی درد و داغ هجرانت همین دل داد مجنون شد زی درد و داغ هجرانت همین دل داد مجنون شد درد و داغ هجرانت همین دل داد مجنون شد همین دل داد مجنون شد کرشم زلیخا به یک کرشم زلیخا وشی دلی ما را چنان را برد که یوسف دلی زلیخا را فیغان کی مرغی دلم سید طفل نادان است که بال و پر شکند مرغی رشته بر آرام سجود خاکی درد بردنم تمنا برد به خاک میبرم امروز این تمنا را ای جان من تکلمی شیرین لبی که جان بخشد بدن زدن نتواند کسی مسیحا
کرشمای غزالانی مست می بخشد فراغت از دو جهان عاشقانی شیدا چه سود پندی کسان چون نمی برد زی دلم هوای قدی دل آرام روی زیبا رای جانم منه حالا که جامی دل خسته خواستم کاراست به شکلی شیو سوارانی سر بالا روی چشمانم پریده تا سحر از حال رویت آب چشمانم پریده گرگی یادگی سوانت سینه تنگم دریده گرگی یادگی سوانت سینه تنگم دریده هر نسیم از رشک سوزد بوی میرت را ندیده هر نسیم از رشک سوزد بوی مهرت را ندیده شرمی حسنی رو دیده ماهی نو شب ها رمیده شرمی حسنی رو دیده ماهی نو شب ها رمیده قلبی سوزانم بریده شیشه الماس چشم قلبی سوزانم بریده هیچ مگذارش کی مانم شیری عشقم ناسروده هیچ مگذارش کی مانم شیری عشقم ناسروده تا سحر از حال رویت آبی چشمانم پریده سحر از حال رویت آبی چشمانم پریده گرگی یادگی سوانت سینه تنگم دریده گرگی یادگی سوانت سینه تنگم دریده
پریده تاج بر سر تا سحر از خال رویت آب چشمانم پریده تا سحر از خال رویت آب چشمانم پریده گرگی یادگی سوانت سینه تنگم دریده گرگی یادگی سوانت سینه تنگم دریده و тамошобинони азизу арҷманд шумо тамошо доред телевизиони азия ин аст барномаи рози соз ва як бахш дорем мо савол метем ба ҳар яки шумоён умуман савол умумӣ аст шумо метавонед инро пешниҳод кунед ҳа ябор ба экранҳо нишон диҳед ҳа не хуб ҳар кас фикри худашро баён мекунад агар шумо омода бошед мо сар мекунем саволи аввалин шумо мехоҳед ки як ҷоя суруд сароед дар ҷои кор муносибати ошиқона буд байни сарояндагон бахилӣ аст ё не вохӯрии ошиқонаро фаромӯш карда будед шумо элдорбек шумо чӣ мегӯед духтарони варзишгар қадбаланд меёни қад кадомашро интихоб мекунед ҳамту шумо чӣ қадбаланд хуб дар саҳна маст суруд хонда будед агар зан мебудед раққоса мешуд ё сароянда инам чӣ савол аст шумо чӣ мегӯед хонашин шумо ҳалимҷон хонашин аз дигарон санъати худро боло медонед умарҷон шумо касалии ситорагӣ шудед ё не ба дӯстдоштаатон расм равона мекунед нест хуб аз баромади худ норозӣ будед ягон бор баромад дар саҳна баромад кардан не ҳар душ аст хуб смсро тоза карда будед то ин ки ҳамсартон набинанд ролтон хӯрда будед дар шаб бо дигар духтаронро фикр мекунед не хуб бо мусиқачон нофаҳмӣ буд оиди маблағ не умуман ман ҳама фикри худашро пешниҳод кунад як ҷоя дар ҳафзи шиноварӣ будед 3 нафар рафтан мехоҳед бо духтарон чӣ ташаккур саломат бошед мегӯем барои шумо барои иштирокатон ташаккури зиёд мегӯем умуман фикру андешаи шумо чӣ аст оиди ин барнома оиди мусиқии зинда чӣ фикр доред дар анҷоми барнома метавонад ба тамошобинони мо иброз доред ки чӣ гуна эҳсос аст оиди ин барнома оиди мусиқии зинда марҳамат خیلی minnatdor هستیم که به تشکیل کننده همین برنامه به تلویزیون عزیز و یوتیوب کانالی دلنوزه کریموه امروز ما یعنی که با مردم روبرو درد دل رو اظهار کردیم یعنی زنده سرود سراییدیم زنده نوازش شد اینجا و همه شمایان minnatdori خدامان رو میرسانیم همیشه سلامت و سربلند باشید تشکر خیلی پسند آمد این برنامه هست که به صنعتکار یعنی که روح و روانی ایجادی میبخشد صنعتکار میخواد باز بسیارتر ایجاد کند از بالای ایجادیات خود بسیارتر کار کند سرودهای نو به نو ایجاد کند یعنی این همین روز خیلی به خلاصه آمدم که از این برنامه بسیاری صنعتکارا یعنی که به پروازهای بلند صنعت انشاءالله میرسند. سلامت باشید تشکر. بازم میگم فکر است. تشکر سلامت باشید میگم. تماشاگران عزیز شما طول یک چند دقیقه تماشا کردید برنامه ما رو که نام دارد رازی ساز و این برنامه واقعا هم اگر خواهید که از رسانه‌های اجتماعی تماشا کنید میتونید با
ютуб канали Дилноза Каримова обуна шавед. Вақте ки обуна мешавед уман як хосияти хуб дорад ки вақте ки обуна шудед ҳатман ҳар як барномаи моро тезтар бозам бо форматҳои хеле ҳам хуб тамошо мекунед. Ва ин аст телевизиони Азия, номан Баҳорали Умаров. Ин буд барномаи роз. мо бозам вомехӯрем дар ҳафтаи оянда боз дар барномаи рози соз, боз ҳам дар мусиқии зинда. хайр.